بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتي وعنا ونايسن قودهان با أخيار تقيمين تقدرين تا إيا حشمة دبادان إيا هودا نقلا حيداي ميلا تشوكتان با كسو دواد برامج غاره وانو كسو غادان دونوم حلبانا دا أقل كالقراها وكيلة دا سومالي لان أعود أغلبية دا كو أنسيحي ميل مارين تا إيا أنسيحين تا هشي اسكي أي دوان حكومة سومالان أي لغة شاي شركة دي بيويل إفردي جيدو يهي دالك إماراتك عربتا قرهان مغالة دوبائي تاسو شركة داسي كشاقيس أريمها مالغشيغ إيو هرمارينتا دكدها وحاني دكد بربرا أي نسيبو يالتاي إن دالك إماراتك ونغضا دالك إيوغو رييي إين تيو أي شرطي حكومة سومالان قرهان أو تلادا دالك هو قامين أي مدحوين أحمد محمد محمود سيلايا أي كوتي ما دو سياسة دا مدحوينها هشيس كاسيم تاسو او مهمت غارة او يلان دونتا قودهان بغرانك سومالي لان وحاني شقوين او ابوري دونتا او بحا اما اللبين تاني دل كان لي هاي ايواغي برياب او هنقل تاغي اي او تاريبان ودامدا ششي وحاني حكومة دا سومالي لان اي مرابدا فافايسي مهمت دا ويشيس كاسي لي هاي أقل كقولها وكيلة سومالي لان أصدحت مالمود أودن بيي كدو دي يشي اسكاسي إيا مهمة دو غران كأولي يهين أيا أقدام بينتي وحي عود أغلبية دا أقعان تاقا أيو كوانسي حيين ميل مرينتي هشي اسكاسي وحانا أو هشي اسكاسي نقون أيا من داقان غلا ما دام أنسي حيين قولها وكيلة سومالي لان هادا ببرامج كان أيا وحانو كسو قادان دونا انتا أو صعدو هشي اسكاسي إيا مهمة دولي يهي إيا دوديه أي حلبانا أقلك قلها وكيلة سومالي لن أي كيشين انتو سعودي برامج كان يداو ديال هاد بانو كسو قادن دونا أريمها سي أدمانتين با كسو دوادا وعي هيا دودو سعطو مانتا وعركي سيد سديد مدرامان تقرر دودا سديد دي مدرامان ويكام غدين إني دودا ودرياشي هوري هذا الغرال كودي دودو دينا والدين غيبي waala keenay saddex dokumenti kaddu waxa weeye memorandum general understanding into of ingiriisiga ku qoray midna waxa weeye terms of sheet in respect of shareholders agreement ka saddexaadna waxa weeye terms term sheet in respect of concession agreement goola weeyaha ayay hawlan ku yala waxaan soo jeedinaynaa iyagoo mudanayaashu ka wakiilo shacabiga iyo danta guuda qaranka lana codsaday inay waajib ku dugutaan waxaan soo jeedinaynaa in cod la geliyo codkaasi uu noqonayaa kow sida aqlabiyadu soo jeedisay in heshiiska lagu celiyo xukuumadda qodobka labaad la oday waxa weeye in lagu ansixiyo dokumentiyadaas sidii lagu keenay golaha waa fadhiya 37 mudane marka mudanayaasha qaba
waxaan mikrofoonka aanu la dhaxmarnay markii laga soo baxay heshiiskaasi ayaan sahiyeen golaha wakiilada qaar ka mid ah xildhibaanada golaha wakiilada ee u gacan taagay isla markaana aan sahiyeen xildhibaanadii way aan sahiyeen heerkii lagu dekedda lagu dhisay fursad qaali ah weeye cid kasto Soomaaliyan ah reer Soomaaliyan ah qiimaha inoo ugu fadhiido in dekedda berbera aynu ballaadhino inaynu mataqaanaa u sameyno laba laab ka dhigno meel caalami ah aynu ka dhigno meel caalami ah aynu ka dhigno deked caalami ah oo ka dhigno deked caalami ah waa inoo muhiim weeye dekeddan waxa la jecel yahay inay mataqaanaa u adeegto geeska Afrika oo dhan ujeeddadu waxa weeye dekedda berbera inay noqoto deked caalami ah oo istaraatiiji ah oo maalinka maanta yacni ilaa iyo Ethiopia ilaa iyo South Sudan ilaa iyo Burundi ilaa iyo Uganda inay u shaqeysaan la rajeynayaa muntaim fursad weyn oo qaali ah waxaynu ahayn ummad ganacsataa baynu ahayn ummad ganacsiga taqaanaynu ahayn laakiin marka aynoo furanto dekedda berbera caalamka oo dhan baynoo gaadhaysaa haddii aan laydmo gawaadhi baa inoo imanaysaa ganacsigeenna aynu naqaanay reer Soomaaliland baa noqonaya ganacsi meel kasta ka dhaca muunta marka waxa weeye maanta guul bay u tahay reer Soomaaliland inay ansixiyeen xeerkii dekedda lagu horumarinayay guul weyn bay tahay 99% waa la xildhibaanadu way codeeyeen aad iyo aad baan mataqaana guusha Soomaaliland soo heetay u soo dhaweynaynaa aad baan u soo dhaweynaynaa mataqaana waa guul ballaadhan waa ictiraaf dhab ahaan yacni ictiraaf oo baahrin ba haddii arrintan mataqaana inoo hirgasho waayo waxay inoo hirgelaysaa inaynu mataqaana noqono dekeddanu deked caalami ah oo ballaadhan suuqa hortaaba furmaya waxa imanaya oo ku xigi doona haddii aan laydmo ganacsato kale iyo dad kale oo maal gashada muxuu ahay dekedda berbera ee Soomaalilandba maal gashada ayaa imanaya marka waa guul soo heetay maanta go'aanka uu qaatay golaha wakiiladu waa guul Soomaaliland soo heetaan leeyahay horta waxa weeye qaranku waxaanu nahay qaran dhisan oo sharcigiisi iyo nidaamkiisi iyo institutionadiisi u dhan yihiin karaamada qaranka kan waxa ugu sarreeya waa shacbiyadda shacabka weeye sida dastuurku tilmaamayo qodobkiisa 37 faqradihiisa 1 iyo 2 wuxuu sheegayaa karaamada qaranka kan shacabku waxay u igmadeen dowladda dowladduna waxay ka kooban tahay 3 waaxood fulinta iyo xeerdajinta iyo garsoorka ayay u igmadeen qolo walbina shaqo iyo nidaam bay leedahay fulintu waxay ku shaqo leedahay wixii heshiisya ah waxa madax u ah head of state madaxweynaha jamhuuriyadda Soomaaliland oo qarankoo dhan madaxweyne waa ayaa fulintana gudoomiyey ama madax wixii heshiisa inay soo galaan ee ummadda u dana isagaa mas-uulka ah cidda xalaalaysa ee ansixisaana waa baarlamanka golaha wakiilada oo wakiil ka ah shacabka sidaa darteed heshiis marka la soo galo waxay baarlamanku ka eegaa heshiisku dan ma u yahay ummadda iyo qarankan mise uma aha waxna lagama dhimi karo waxna laguma dari karo ama wuu diidaa ama wuu yeelaa sidaa darteed haddaan nahay baarlamankii waxaan u aragnay inay dan tahay u dan tahay qarankan inay ku jirto aqoonsigii oo halkaa ka bilaabmay sida waraaqaha ku qoran
شن يلا بعد ربع قرن ما إنه مدح بناني هاي السنة عالم كنا ما اعترافين هدين ما أنت دولة إسلام كنا سو تشستين وإلهي برضو إنه خصو دفتي وأي هذا إن جمهورية الصومالي اللام بانو هشيس كل قال اللي دكده بربر إنا إنه بلار إنه الحمد لله وعي إنساك وحنا سحنا لي محاكو هشيس كي محاكو لدي بيويل وهشيس كي يقوه رأيي أنت قولها نجيل لك يعني ويان مركز هشيس كي وحو هشيس انترناشنالا وهشيس وقامين أيها وحيابا فربضل أو مالقاشيا وحكينا يا دقالها دلخ أو كوروكا وحكينا يا أمد شقالانتا أمد هايستي سومالي لاذير دلن يرتا جامعة ها كسوب بحي وقدر رضا فرليا إنو شقبو إذا كهران وحيابا فربضل عين كاسا أيا كل حجيلة هشيس كي وحكال أو مهيم حكومة دان سيلانيو أما حكومة دا خلمية إنتي أي جرتي وحويه وحيابه فر بدن ايي كو ديرتي او انا كوي هور كو ديرنين وحا كميد اه ودادا مخان كو لهداي ير غابه اي اسكو خدبرخو وحا كلو كميد اه هيشيسكي سوماليا اي سومالان ود هادلدي ايا كميد اها وحا كميد اها مخان كو لهداي جيدكن كاله اي لديسيو وحا كميد ان فراستراكشرز كا ودن كا اي لهاجاجيي وحا كميد لاقتي سومالان اي بريغا اي لاغارسيي ايا يدون مهم هاي waxa weeye international marka la yiraahdo heshiiska la wuxuu noqonayaa heshiiska ugu horeeya ee xukuumadda kulmiye intii wadanka ay xukumeysay ay gasho waxaan leeyahay marka heshiisku wuxuu kordhinayaa waxyaabo fara badan soo kordhinayaa dadka maxaan ku leeyahay shacabka reer Soomaaliland waxaan leeyahay in hawlaha noocaas ah la socon diin la yiraahdo salaamu calaykum waraxmatullahi wabarakaatuh wakiilada Soomaaliland ee saaka saxiyay heshiiska ee dawladda Soomaaliland la gashay in shirkadda laga leeyahay dalka Imaaraadka Carabta ee magaceeda loo soo gaabiyay DP World xilliban ka waran in heshiiskan aadan saxiisan بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته شعب كسومالنا عاد بانو السلامة عاد بينو مهتسيين شعب كسومالنا أو واحد بضان أو كب سلاضي واحد بضان أو لقليل لها لكعين لها أو انت عندنا هاي سومالي وانت سومالي هل كاس عندنا هاي شعب كينا أو آبا نبي تقولي وعابة هرمركة وعابة عاد بنهم بريانيا وعند مها سنتين سياسيين ونكعين تاسوا تاوي هشيس كا هرت أول واد سيلي وهرية هشيس نلاقي كير الدولة نلاقي انتبا انت نقولها جوني وهشيس كي وهرية وي نلاقي انه مركا حرمضة دولة سيلي حكومة دقيزاد وان كهم بريانيا وهرمر وي وكدش وي وتاوي هشيش كني وهر مرسى على شيء وشقا شقا على أبور ويدت كني وحليناي بل وين وينا دت كني شغلان بعد شيء عروتي واي بطل الله يسي هذانا وهي هر مرسى قرب من دورين ورا بس ما لنا اسمه قبطان لا بلاسي اسمه قبطان وحن لها هاي كوب شعريسة إنه هر مري هاي بجالية دكده سي وهي سوكر نبا إلا كردية با سومالاند بنو تاي مرايكا ويسكا تاقي ووديساي روشي ووديسا ويسكا تاقي انجريسكا ووديسا ويسكا تاقي كاري حدي باري تولا اسكرا وين ويسكا تاقي مرها رانا يشركة دكادي دكادي هو واح إناغا إنو دارا أو شقالي لغي هلايو أو عينو كي هلينو إنان بربري واسنتر كا أفريكا والو أغالي سرجي كجيرتا حالكا كولكا ترين ودا ترين باكو يغتا إلايو إن East Africa order terang kalau dah ni. East Africa order mereka faham. Saya rasa wahar, lagak uno, lagak dekat dekat sot dekat. Hei, tahu ada mantai, ia dono apa lahir. Rasmi kalau lagak uno, eh sekurit lagak kalau, wah sekurit berbeza lagak diri. Wahan leh ay, so mal lah ni. Mudah wen agal ba hal demi, wuri. Nimba kini yadit kisi, shape kisi, ada ya. Wah orang ya, agal nama gula, dolar siapa nama gula. waxba nabad waxba kumaliin xukuumadda waxba kumaliin markaas ay ka cayaan oo raan dawladda ciyaal waanu ka waan kala noqonaa taageeradii dibadda hore hor joog hortaan u tagay ciyaal han u tagay aan soo arkay uu oday baa yimid buuri waxa oranaya oday reer kaanay haye waxaan ka doonayaa sooriyad iyo odaynimo waxaan ka doonayaa in ka yeeyna shaqaalayso oo meel wax ku cunu siiso marka ayaa luu waxaan oranayaa sooradii oday waa kan ina kaaga noo shaqaalaysiinay laakiin wax adiga reebtaa uu meel wax ka cunoo gee dibadda uu ka caroonay da sooradii uu qaatay uu ka caroonay odayaashii uu tagay ya shicibki oo reerkiisa waxba inoo ma ogolaan wiina diiday hore waro muxuu adiga weydiisay aniga sooriyaysi
إن كان شغال يسوي ماله كل نصي تذكي أو كي من أمو هذا هذا واحد له نلعين كاسة أو دنايستا إنه لا أمد له جوينين نك ما تكحل يا دكدة بربرة واحد لقيا بينه العقد غالب بدن وكو قبي أو هرجو سريع نيرسري وحود عمله عدد عك أمد بربري نيرسري عدد كهرسطو أي سمير ما تهدين تسلع رجع بدوريا وح وحبان قوانا لي إلا والله نرعي عليه هدي ما أنت نيرسري أنت دكتو جرتي وعكوني شري لا تكسر وعبي كوني يعني هدي سمين لا نيرسري نيرسري هدي سمين لا يعني ما توين اللي هدي لا يعني وحلا هي مركا لا وأري ما أبغى أريتني كتير جميسة وحويان إلى سومال نان أمريكا حسن حسن الشيخ سومال يعني كوش قاين سو ما أقوله دكتو داينا دسو إلى سومال هرمر قادو إلا قصدو وحول بوهر تاجي إنه كامرك قادنه يا بديه هجري إنه مدحويني هنا سومال ناند كم عب هاي هرمرتا إنتو هلك هاي بقولك هرمرو سومال ناند جارسي ما تنا تن وهرسات كا محمود أحمد سيرايو إنه كامر قادنه لا بدهم بينو تاجنتي أنا وحلاه محمود أحمد سيرايو أحمد محمد سيرايو هن كامر قادنه إسقى وحو سيرايو كانوا أي سومالة كشقيني. وريدا وديال واحد نكون جودة شرنا برنامج كأنه كور يسنا يحلبنا ذاقلك جلها وكل هذا سومالة إنساك عدك أغلبية ده كون سحيي هشيس كاي دولة سومالة لقى شيء ذلك إمارات كعرفت جرهنا شركة دكدها دي بي ويل حلبنا ساك عد أغلبية ده كون سحيسن هشيس كاسي بالكورة عرقت هذا. والله عرقت هذا ده وحس كم بدلينا مركو هربا تدكي كهد لي سبورت جرينا يه أركيين وهشيس كني. وحتر بدن أو بلادن بشدة يدل كأولى يهيم بانها ساكنتي أمبا قلها كم يرد ليه وأنا هشي سنوبا هن هاي وهشي استلك يدد كي أمد دبا وحترية وهشي استلك وحيابة فر بدن أو هرأنو شرين كسارية وهشي سمالجشي وهشي استلك أنا كوسو كردينين أمد عالم كأي نلحرينا أي نقصو دي خدان أو أي نوي مادان أو أي وحنا لقيب صدان وهشي سو حكتاري كريا اعتراف كتشمريد الصومال لان ورادينيو وهشيس وحكتري كريا لان عياب بضان او بلاران وهشيس اي نكو لالوب انو او وح بضان انو حريرين ايا سيدة دلالك اي نوشارن هاي اتوبية ايا انتي كشي الشبا انا انو هيكسنو او اي نو وحقينو او اي نو حرير فر بضانو عالميا مركاي دانت ايا ددكو ددكو كاسو قلان مركاسا لهلا إن الدتك حرير وضيالتان إن الدنيا دو كوسو تشيستو وان فيلايا إن كوان مركا إنو كسدن وغلعني إن دونا دو وين نقوي هاجي سوى اللا أركي يمركو بارلمان كان إن الدولة دي راعو جرعي إن كوان بدن وكوان لما دينا إنو يمادن إن حلبان أبسي كوسو دو تلفيشن كقران كسومال لان إيا أركتدا دا كوة شان هشيس كان عدن سحسان مالتا إيا قيما وقران كسومال لان أولي إيهاي وان كدو وهاي تلفيشن كقران كايو ميديا حكومي جاي كان جار كعب وان سلام يا سلام عليكم ورحمة الله وبركاته رنت يدي هو سيدا هشيسكو وهشيس لوجو تلاج لي إن لوجو مال جشودو بربرة دكده بربرة وطن واو مضى يدتك سيدا درتيد بعد سيدا قوله وفهمي مثلا حد كشرتا يا كوين هدي حتى دي بشرتو والله شو أجا أنا ودينا عايم مثلا إسلامي كان كييجي فإن تنازعتم لا يوحي فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول دي واحد سكوق بستان إلهي الرسول كوعلية مركا نوفير إنه قوانين تا هي حرركا إسلامي كا وحوي الضرورة تبيح المحظورات ويشرتي واحد شرتا قاعدة مهمة وآه دفع ضرر أكبر بضرر أصغر هذيل لبديب أي ماشي يلان ديب توي واحد لوري حديب تير تاسينا واحد كينسا إن مرول با أن ويجنوف هيدا ده يخسر إلهي سبحانه وتعالى وحوي يا قيامها مركل التجوه بني آدم ككل حساب تمية وحي ونكسناء وجستي وحي شربوا مسامي فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية مركا وحوي خير يشرب على السؤال مركا قلوه وآجي نحل بعنا دي مركا آجان أو الدرسين وحي وقادم فائدة دي يسي إنا يكبض انتهي وحي وحي ليو محوها دلك يددك مركا فائدة دي بالقاتي وفرصة يتشانس يو محوها أن مانتا
كهرنا صومرين سيدا درتيد وحا وحوي قولوه سيدا دركيسي محوها سي أبسلوت ماجورتي يوكو أنسيحي وأنا أكون بهاد سيهين بربرا يددك بربرا إنا وحو كردان مو يوحبا كمدين ميان سببتو آه وحوي هريبا هشيسي أو دعين هشيسكي إنجريسكا لغاقالي لغاقالي إنجريسكا بريغي لغاقالي بدد دحدد لغو كون يسديد بقول يافر يسديد تنكيبا يحاي وضياشين وحي أنسيحيين يا وحبا لغما وضحت لين سببتو آه وحي واركين بس لحد إنا كوچرتو تير روشكا أيضا نصدوكالا دكدا روشكا نو بلاديي een markii dambana ingiriiska barlaadiyay mareekanka barlaadiyay oo saldhig ka dhigtay een mar walba barbara inay wax ku kordhaan mooye deecidna ma ogola inay muxuu aha inay wax u dhinmaan waxaan anuu aragnay een heshiiskan inuu wax ku kordhinayo barbara sidaas ba een go'aanka lagu gaaray ansixinta wallahi tawfiq waagaag daawadayaal wali waxaan ku gudajinaa barnaamijkeena gaarka ah in ku reesananay xildhibaanada iyo shuruudoonka aqalka golaha wakiilada Soomaaliland ee maanta codka aqlabiyada ku ansixiyay heshiiskii ay dawladda Soomaaliland dhawaan la gashay shirkadda dekedaha ee fadhigeedu yahay dalka Imaaraadka Carabta gaar ahaan magaalada Dubai barbarkayga waxa fadhiya oo xafiiskiisa ku soo booqanay gudoomiye ku xigeenka koobaad ee aqalka golaha wakiilada Soomaaliland mudane Baashe Maxamed Faraah ugu horeyn waxaan weydiin doonaa gudoomiye ku xigeenka koobaad in aragtidiisa ku wajahan heshiiskan ay golaha baarlamaanka Soomaaliland ay maanta codka aqlabiyada ku ansixiyeen sida uu arko bismillaahir rahmaanir rahiim waxa weeye heshiiskani waa heshiiskii dan u ah dalka Soomaaliland waxa weeye dekedii berbera ayaa la ballaarinaya waa heshiis weyn waa inagoo markii ugu horeysay taariikhda aynu kale dekedeeni berbera inay la tartanto dekedaha kale ee deriska ayna sida Djibouti iyo Mombasa marka waxaan u aragnay inay meel ka shifi aan tahay fursadna u tahay Soomaaliland shaqo abuur dhaqaale iyo waxna ka tarasa ixtiraafka Soomaaliland marka sidaa daraadeed wadarka seeno koluhu lixdan iyo sagaal waa markii ugu horeysay ee heshiis ama xeer lagu ansixiyo tiro intaa leh marka waxay ka muuqanaysay golaha in ay heshiiskan yahay heshiis inuu cuntoba faa'iido u ah dalka oo dhan runtii waxa weeye waa guul golaha uu soo hoyatay baan u arkaa waayo waa wax danta qaranku ku jirto oo xeerkan oo heshiiskan oo in badan mudanayaashu ka doodayeen mudanuhu xaq buu leeyahay dareenkiisa inuu muujiyo xaq buu leeyahay laakiin marka ugu dambeysa aakhirka golaha cod buu ku kala baxaa marka aad baan u soo dhaweynayaa waayo waxan danta qaranka ku jirta shirkadan international-ka ah ee caalamiga ah ee hadda DWDU ee hadda la wareegaysa dekedda berbera shirkadaas waa shirkad international oo la ictiraafsan yahay taas keligeed baaba wax ku ool u ah dalka waayo shirkada kale oo international ay keenin doontaa laakiin hadday xaaladu mar walba noqoto tallaabo kasta ama step kasta loo qaado dalka xagga horumarka jir ku sii meel la gaari mayna baan aaminsanahay marka waxaan ku aad baan u soo dhaweynayaa xeerka waana xeer macquul ah oo suurtagal ah waana loo baahna waxa weeye inta dhalinyarada shaqo ka helaysa inta deganaashaha hadday xagga dhulka noqoto si dhinac walba loo eego faa'iida ku jirta runtii waxaan qabaa faa'iidadii ugu fiicnayd ayuu ahaa heshiiskaas maanta runta xoolan kara waa maalin u soo hoyatay guul u soo hoyday weeye qaranka jamhuuriyadda Soomaaliland gaar ahaan reer berbera oo runtii u baahnay muddo dheer in ay iyadoo ka dambeysay ama dubudhac badan ka muuqday iyo saboolnimo muddo ay ku dambeysay magaalada berbera sidii dadka loogu nageyn lahaa loo camiri lahaa aan u noqon lahayd magaalo ganacsi ama commercial city waxa loo yaqaano waxaanu ma heshiiskani inuu horseedi doono 424 milyan oo dollar soo kooban inuu horseedi doono inay dekedda berbera inay la jaan qaado dekedaha ku yaala gobolka iyo maranbiyoodka badda cas aad baan u soo dhaweyna runtii waxa weeyaan anaga waxaan u aragnaa danta iyo reer Soomaaliland iyo danta oo hayay reer berbera ugu yahay oo ku shaqayn karto intiina waan soo dhaweynaynaa reer Soomaaliland khayr baan u rajaynaynaa xukuumadda waxaan leenahay halkan ka sii wada wixii in dambeysa fursadaha soo baxana goluhu runtii diyaar buu noqon doonaa inuu dowladda la saxo oo la hagaajiyo maanta waa taariikhda August 9, 2016 golaha wakiilada jamhuuriyadda Soomaaliland waxaa ka qabsoomay ama ka dhacay codayn
أما فود تاريخية وأن جمهورية سومان لان هرو سومرين وحاسي أغلبية ده أفرية تضبعات حلبان أيا قولها فردي سقالي اللحن أيا وحيكوان صحية نشيسكي ده كده بربراء إيو للاقي لي دبي ويل دي بي ويل يا جمهورية سومان لان ودقي لي سقالي اللحن مضانا أي عديي ومحاك هذا يكون صحيي إنه هشيس كاسو من نقضه بالمال مرة أرنت أسو حكى جوابسة أفر نوي ديدين من نو كامس أرنت أسو حكى جوابسة أهمية ده أي مهم كوطحي تكد بربرا إيو سيدا قرن كجمهورية دي سومالي وكيلا دي لصو دورتي الشعب كجمهورية دي سومالي أنا يصو دورتين درف إلى درف مرة هدية يكون أنسحيين محافظ إيه معارض أغلبية دا سيد على الليق واحد توسيسا ميد واحد وهمية دا قالقة إيه دا كده إن إيه شيس كنو أي قرأك تشبهوريد سومان اللي دول ليهين وزيرك أيها كهل دونا وحيابها دا كده أي مهم ككتاهي لكن وميد لسكوة دا رعسيني هايو هدية هذا الشري أما هوس لو هذي أما كر لو هذي أرنتها وحصواف تري عضينتها مقلة يا محاك ولا قلها وكيلة دكوا أكو أكو أنصحية أنا وكو هذي ما قاعد مدحوينها جمهورية الصومال الآن وحنا مدحوينها جمهورية الصومال الآن هي حكومة دي سبع ما هذا أنا سوكو بكرين أو في في دنيا أو دريا وكيلة دي إن فهمي أنسحيي محاكو هذا هشيسكا كرتينا حلكا قرن يو واجباتك وطنقا هشيسكا نوحن بارسيني هاي محاكو هذا هاي قرن كان مهم كواه سوى مدحوينو آدي آدو قبو قادينيا وناهم بليانيا وقونا مهاتنا غيا واحد نسوق نعمو حوي دي بي ويل ورنا محاكو هذا هاي بلابانتا تكدي عصوبة ونقونا ستوقوه رئيسية بلابانتا ومعاكو راه داي شغلانتو ونغي راتا كمبنية عصب وجمهورية دي سومالي لان كوي مادو حق فريز زونكا اي معاكو راه داي كوب العابما وحانكو سو دويني يا وزيرك قرشينتا زكودي دي وزيري دا ها ايدا كدا معاكو راه داي وحضلي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين مركو هره وحما حد أردان إسكالة إله وين أي إنه مجنتي سنة هاي هدي إنه هاي بين آدم كوكو أبو ري كون كان ين نولها وكو أبو ري كون كان إلى هاي وحي إنه وافتشي إن إنا كلا حن دريقي هربانين تدالكا أو آه هربانين تدالكا أو هرسو دكيد بربرا عالمي غا واحد دوسة أو مشاريعي كلا يا مرر بدل ما غشينا نو كار لأن هدي تحي فريزونكا هديت هاي وددا أما سوق حرتا هديت هاي وددا بربري يسكو حدا أما دالحيسكا أما بيرها تمرتا يد دالحيسكا بان شروط صار شيء هدي مركا واحد وين يعني واحد بربري ما أنت دي بقول صار نغنسا ما قام كأي كل هاي قرن جيس قال يتوب نادي كيس يد يتوب نادي يو حيكو ري عالمك واحد موسى عفرت كيس نود ودم بيجي إنا بربرة ساحدة إنا شيخ يسي أو ساحدة كسي بحيسي يلا هرمري اللي جسمين يد كده هالدجانك يقبل كوي على ما أنت كوي ولا شاق على سال الله ترتمي سا ومدة إنه الله وقيا سا أفر مليون يحوجي وحنو ملاين يا إنا نقول يعني دت كوجود دت كوجود نصيب كبدن أنت أكدي أنا وكو هذا يقف كوجود يك شقين سعر مهد كده وحن أم هاد نقيا قولها وكيلة أو ديمقراطية iyagoo adeegsanaya dimuqraadiyadda oo aan ka ku ahayn ka dooday falanqeyay waad arkayseen intii weerarna lagu soo qaaday hadaanu nahayeen gudde ku jirta saddexdii bilood oo ugu dambeeyay wixii weerar nagu dhacay waanu dhabaradeegnay laakiin golahi wakiiladu markii ugu dambeeyay waxa ay nala fahmeen wixaanu intaaba arkaynaa inuu aamusnayn anagu oo ah horumarka Soomaaliland ku talaabsanayso horumarka oo kaliya Soomaaliland kuma talaabsanayso waxaanu maanta abuuray saaxiibo cusub oo dana dhaqaalo ay ilaashadaan ku yeeshay Soomaaliland
اعتراف كان لشيء ودريق يستبصوا ده واحد شرع اعتراف كان قالها كدقن كا كوح برشدة يق يك سياسي أو أكو وجودهم بيا كسياسي جا واحد هجامية ده نهدا قاله هي أدوية هجامية واحد كلام ما أنت أن أقوم هذا نقل يقولها وكيل له إلى سوا أفشرين تقال دي دبدة النجاج السعودي إدت كدنا هكله إديدن هرمرين تسومالي الآن أي كوري بدأ وحنو ما هنا غنا عارض إيه محافظ بق جلها جودهان النجوم كل سار سارين واحد قبت شغل ونكتن أدي مقراضية ذا تاريخ ذا نجلي ين إلى هبك تشاسينة والسلام عليكم ورحمة الله وبركاته الله عز وجل هاي دنيا الله ما تشعر تو ذكر مشوا يا عد في دو ذا قال كا ما تغنى مالكش يا دكدة بربرة وحولنا واحد هنا هذا وقفر حصل لي دكدة بربرة ودكدة عالمية ودكدة سومالي وهذا اللي هذي وحنا نقولنا هاي حدين الهرمر للناس ما يوم مانتا إن شاء الله تعالى إلى سود سودان بين وجين دولا كان عسيا يبا يعني مشتركة وعافية عن الوضع فرحني وأنا كهم بريئة لما دحونا وتنوريد السومالا يعدي كلام متقنا وعلى كوقع طلع وأنا كل عصر لقوان كمان تاجرين ما قاعد يقوى كوسر شام إسماعيل وحن تاجر سنة هاي قوان كم دحونها أيام تاجر سنة سببته تاي ذلك إنه وباهي وحصو صار عالم كان لا ترتنو سيدا قول مدحوينه عن سحية من رالي كنا كل رعسنا هم قوان كم مدحوينها شو سومالي لان شو مريد سومالي لان قوان كاس آكي لقوس عن سحية يتكد بربرة تكد بربرة سومالي لان ولم بيكد حيسا مركا واحد دول هذا اللي يرضى ما أنت معنا والبتاريب يسيء بطل يسكو قريسا إن يسيدا كاس الرجال شقابور لا سمايو تاسا كل رعسنا هاي أنا أقول مد أو ما أنت أنا ديارنا هاي إيه أنا ما هذا يعني أنا أرنكي أهاد كده بالبراء إلى نسيح وشنو أو أنا كده بين نوح اللي بعنا ده سومالي لان إلى يسي ولا أحسن أو شرف له أي ما هذا يقول يلان أو أي صحيحان قوانك مدحوينا أحمد محمد محمود سيرايو وحوية وحقبت بلان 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 بعد عي سومالي لان هراوك عضي دوشة سراي مرتي وحوية وحقبت كيدي ما أنت إلا سويدية يا مشرته ودا شفته وحقبت باكرة واحد شرا ما حدا يعني جامع له واحد شرا ما حدا يمال ولا أطول يا جبرة سومالي لو وين قاعدي اسبدل وين بينه هاللي واحد اسبدل كان اللي نسيه ما دحونه أنا قال لي قاه في وعد عادي قاه أحمد محمد محمود سيرايو يا اللي نسيه نبدأ مشاي ثوين أحمد محمد محمود سيرايو يا اللي نسيه قاعد كان وينه يا اللي وين رعسنا هاي أنك وعدنا هاي تدوينه دمرك سومالي لان حافلها هدانو نهيوان رعني أخيار تاقيمين تاقدرين تايحشما دبادني هودا نقلا حيرداي وحاني تاسوكوسو قبقبين دونا برامج كاسي غار كاني دي كاد ياري ناي أنسحين تا أي قلها وكيلة دا سومالي لان عودك أغلبية دا أينكو أنسحيين هشيسك أي حكومة دا سومالي لان لقا شاي دالك إمارات كعرب تا برامج كان من الله مدى انتنو كوكول مدونا وفر سامدي محمد عقلي هدي لنا عصور قادستا عبد عمر جبريل سمتر ياري عبد الله السودي احمد سيكو دمانت بيدو كود عفية برامج كان لقي سمارك لانتن مارك لايسو ايمان دونا السلام عليكم ورحمة الله وبركاته Disa, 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 disa